أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم اللهم صل صل على على محمد وعلى محمد محمد وعلى وعلى آل محمد. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. خوب هستید همه شما دوستان و عزیزان. من خوب هستم، ممنون. عصر همه شما دوستان بخیر. عصر شما هم عصر شما هم بخیر. بخیر. انشاءاللہ وقت خوبی، انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشاءاللہ وقت خوبی و یعنی انشاءاللہ have a good time and peace life ہے نا ایسے، یعنی انشاءاللہ اچھا وقت اور سکون کی زندگی رکھیں. آپ جب کہتے ہیں نا دعا دیتے ہیں، جب گفتگو کرتے ہیں سلام دعا کے بعد، جب خیریت جان لیتے ہیں کہ ہاں جی میں ٹھیک ہوں، تو پھر دعا دیتے ہیں کہ انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید، یعنی آپ اچھا وقت اور اچھی زندگی آپ رکھیں، یعنی آپ کی اچھی زندگی اور اچھا وقت ہو. تو اس کا جواب یا تو ہم لگا کے دیں گے انشاءاللہ شما ہم، انشاءاللہ شما ہم، یہاں پہ آپ ایک ہم لگا کے دیکھ دیجئے گا. شما ہم جواب کیسے دیں گے؟ شما ہم وقت خوبی، انشاءاللہ شما ہم وقت خوبی و زندگی آرامی داشته باشید. سمجھ میں آ رہا ہے آپ لوگوں کے؟ جب آپ کو کوئی دعا دے، جب کوئی آپ کو جب کوئی آپ کو دعا دے، یا مثال کے طور پر آپ کے عصر شما بخیر یا صبح شما بخیر، یا تو ایک ہم لگا کے سیم جملہ دوہرا دیجئے انشاءاللہ شما ہم وقت خوبی و زندگی آرامی داشته باشید، یعنی یو ٹو. شما ہم یعنی یو ٹو وقت خوبی و زندگی آرامی داشته باشید. یا تو یہ کہہ دیجئے میں کہوں گڈ مارننگ، یا میں کہوں صبح شما بخیر، تو آپ کہیں گے صبح شما ہم بخیر. ٹھیک ہے؟ یا تو جملہ کہہ دیجئے جو الفاظ میں اس نے دعا دی ہے اسی میں شما ہم لگا کے وہی سیم دوہرا دیجئے. میں آپ سے کہوں خیریت لینے کے بعد انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید، تو آپ کہیں گے شما ہم انشاءاللہ شما ہم وقت خوبی و زندگی آرامی داشته باشید. یا اگر آپ پورا جملہ نہیں کہہ سکتے تو سمپل سا شما ہم چنین شما ہم چنین. ہم شما یعنی یو، ہم یعنی ٹو، ہم چنین یعنی سیم، ہم چنین یعنی سیم، ہم چنین یعنی سیم. تو مانا کیا ہوگا؟ سیم ٹو یو، سیم ٹو یو، ہے نہیں؟ تو اگر میں آپ سے کہوں صبح شما بخیر تو آپ کہیے گا شما ہم چنین، شارٹ فارم ہے بالکل، آپ سیم ٹو یو. یا پھر میں کہوں انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید، انشاءاللہ شما ہم چنین، انشاءاللہ سیم ٹو یو. یا پورا جواب دے دیجئے صبح شما ہم بخیر، انشاءاللہ شما ہم وقت خوبی و زندگی آرامی داشته باشید. سمجھ میں آیا؟ تو شما ہم چنین سیم ٹو یو، سیم ٹو یو. یہ کہہ دیجئے یا اس جملے کو ہم لگا کے پورا دوہرا دیجئے. سمجھ میں آیا؟ پھر سے کرتے ہیں سلام. خوب هستید همه شما دوستان و عزیزان. 3 سے 4 لوگ بول رہے ہیں. اگر اللہ کے واسطے اگر میرا چہرہ دیکھ کے کسی کو ترس آ رہا ہو کہ میں طبیعت خراب میں کیسے کھڑا ہوں اور کیسے پڑھا رہا ہوں میں ہی جانتا ہوں،
حالت کتنی خراب ہے، صبح سے طبیعت رات سے خراب ہے، لیکن میں آپ لوگوں کے لیے کلاس میں آیا ہوں اور آپ لوگوں کو اتنی زحمت نہیں ہے کہ بول سکیں، جواب دے سکیں۔ بعض چیزیں کہی نہیں جاتی ہیں، انسان کو خود سے شعور ہوتا ہے کہ آدمی کو دیکھ لیں کہ اس حالت میں بھی ہماری وجہ سے کلاس میں آیا، بول نہیں رہا تو چہرے سے تو چمک رہا ہے نا، آپ لوگوں کو چہرے سے سب پتہ لگ جاتا ہے، لیکن نہیں سمجھ رہے، پڑھا بھی نہیں ہوا جا رہا اس سے، لیکن آپ لوگ بولنے کی بھی زحمت نہیں کر رہے۔ سلام خوب ہستی دوستان و عزیزان، بے خوب ہستا من ہم خوب ہستا مفروض اصر ہمیں شما دوستان دیکھے ہم بخیر آقا۔ انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی کا ہستے باشید۔ شما ہم وقت خوب زندگی داشته باشید. شما هم وقت خوبی و خانواده همه شما دوستان خوب هستند؟ خانواده من خوب هستند. خانواده شما خوب هستند. خانواده من هم خوب هستند. سلامت باشید. خب اسم شما چیست؟ اسم من شمایست. اسم من حسین حیدر نقبی است. اسم برادر شما چیست؟ اسم برادر شما چیست؟ اسم برادر من عادی است. بله. پدر شما چه کاری است؟ پدر من مهندس چکاره است. پدر من هم کارمند است. شما چه کار هستی؟ من دانشجو هستم. شما چه کاره هستی؟ دانشجو چه دارد؟ دانشجو کتاب دارد. بله کتاب برای چیست؟ کتاب خواندن است. ماجد برای چیز؟ ماجد برای نوشتن است. چه چیزی برای خوردن است؟ سی برای چه چیزی برای نشست؟ صندلی برای نشستن است. این مالکی است. این مالکی این مازدیک شمال من است. چه چیزی مالک شما است؟ میدان مالک شما است. سوال مجھے پہلے کرنے دیجیے، ٹھیک ہے، ورنہ تو آپس میں ٹکراؤ ہو جاتا ہے۔ جب پتہ رہے گا کہ پہلے اسے سوال کرنا ہے تو پھر ٹکراؤ نہیں ہوگا آپس میں، جیسے بھی دیکھا تھا دونوں ایک ساتھ سوال کرنے لگے تھے۔ بلے آقا تو پہلے پتہ رہے گا کہ سوال اسے ہی کرنا ہے تو جواب دے کے سوال ہوگی۔ بلے ماضی کجاست؟ مازدیک کتاب کجاست؟ در کتاب نہیں، در کیف است. روی میز در کیف. بله بتاؤ جاست نیست؟ ماجی کجاست آقا؟ ماجی در دست من است. ماجی دست من است. بله صندلی کجاست؟ صندلی زیر درخت. صندلی روی میز است. کس کی کرسی میز کے اوپر ہے؟ کس نے کہا؟ صندلی زیر میز است. روی زمین کرسی میز کے نیچے رکھے ہیں؟ صندلی کنارے میز آتی ہے، نزدیک کنارے میز، زیر درخت پیڑ کے نیچے، زیر درخت پیڑ کے نیچے. بلے زیر درخت صندلی زیر درخت است. کرسی پیڑ کے نیچے ہے. بلے بالا کہیں گے، بالا یہ بالا ہے سب. بلے خودکار کجاست؟
در درے کس نے رٹ رکھا ہے؟ درے کس نے رٹ رکھا ہے؟ در کی فس بلے چه چیزی زیر کیفاست؟ مداد جی ہاں، مداد زیر کیفاست، ماژیک زیر کیفاست. بله بله شما کجا هستی؟ من اهلی اهل بنارس هستم. شما اهل کجا هستی؟ توجه دیجیے. منظر اتاق هستم. شما اهل کجا هستی اور شما کجا ہستی، دونوں میں فرق سمجھ میں آ رہا ہے؟ بلے آقا اہل جب بھی لگے گا تو سمجھ لینا وطن پوچھ رہا ہے. اہل جب بھی لگے گا سمجھ لینا وطن پوچھ رہا ہے. شما اہل کجا ہستی، من اہل پونے ہستم. لیکن شما کجا ہستی آپ کہاں ہے؟ من در اتاق ہستم، من در کلاس ہستم، من در آس پاس خانے ہستم، من در حمام ہستم. ٹھیک ہے. بلے آقا اہل لگا رہے ہیں تو سمجھنا وطن پوچھ رہا ہے. اور اگر اہل نہیں لگا رہا ویسے کجا ہے پوچھ رہا ہے. شما کجا ہستی، من در کلاس ہستم، من در اتاق هستم، من در آشپزخانه هستم، من در بله بفرمایید. متوجه شدید؟ بلے آقا خوشبو زهرا سلام، شما خوب هستی؟ سلام آقا من خوب هستم. شما خوب هستی؟ من هم خوب هستم ممنون. دو خوشبو زهرا ہیں کیا؟ نہیں آقا. اس میں عصر شما کی خیر. عصر شما هم بخیر آقا. انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشاءاللہ شما هم وقت خوبی و زندگی آرامی داشته باشید. خانواده شما خوب هستن؟ بله آقا خانواده من خوب هستن. خانواده شما خوب هستن؟ آنها هم خوب هستن. شما کجا زندگی میکنی؟ من در مظفرپور زندگی میکنم. شما کجا زندگی میکنید؟ من در گجرات زندگی میکنم. شما اهل کجا هستی؟ من اهل بهار هستم. شما اهل کجا هستی؟ من اهل امروهه هستم. آیا شما دانشجو هستی؟ بله من دانشجو هستم. آیا شما معلم هستی؟ بله من معلم هستم. دانشجو چه دارد؟ دانشجو کتاب دارد. معلم چی دارد؟ معلم ماژیک دارد. ماژیک کجا است؟ ماژیک روی میز است. چه چیزی ترکیب است؟ کتاب در کیف است. چه چیزی روی میز است. کتاب روی میز است. بله. این چیست؟ این ماژیک است. ماژیک مال شماست؟ بله ماژیک مال من است. چه چیزی مال من است؟ ماژیک مال شما است. آیا ماژیک زیر میز است؟ بله ماژیک نه ماژیک روی میز است. بله. خب شما بفرمایید شما الان کجا هستی؟ من الان در کلاس هستم. شما الان کجا هستی؟ من هم الان در کلاس هستم. بله. سمجھ میں آیا آپ لوگوں کو یہ پریکٹس نہیں؟ بله آقا. بلے آقا بلے آقا کنیز فاطمه، کنیز زهرا، بلے آقا کنیز سلام آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ بله من خوب هستم. شما خوب هستی؟ من هم خوب هستم ممنون. عصر شما بخیر. بله من عصر شما بخیر. عصر آقا پریکٹس نہیں کیا آپ عصر نے. شما هم بخیر. عصر شما هم بخیر. عصر شما هم بخیر. انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید. شما انشاءاللہ شما وقت شما هم وقت خوبی و زندگی زندگی آرام آرامی داشته باشید. باشید. انشاءاللہ شما هم وقت خوبی و زندگی آرامی داشته باشید. شما اهل کجا هستی؟
من اهل بنارس هستم شما اهل کجا هستین؟ من اهل امروه هستم. شما کجا زندگی میکنی؟ من هم بنارس شما زندگی من در میکنیم. بنارس زندگی میکنم. شما پوچھے شما کجا شما زندگی میکنیم؟ جی میں زندگی کرتا ہوں. کجا زندگی حضرت آقا شما کجا زندگی میکنی؟ شما کجا زندگی میکنی؟ آقا شما خسته است؟ نه من مریض هستم. تو فرمای شما اهل کجا هستی؟ من اهل شما هند است. کنیز صحرا کیا نام کنیز شما جی کجا کنیز. زندگی میکنی؟ من در آقا بنارس زندگی میکنم. در بنارس زندگی اب میکنیم. آپ لوگ سے پوچھیے شما کجا زندگی میکنی؟ شما زندگی میکنیم. کجا زندگی میکنی؟ کجا میکنید؟ معذرت آقا ایک منٹ. شما دیکھ کے نہیں بول پریکٹس ایسے کیجئے کہ جو بغیر دیکھے بولے. شما کجا زندگی میکنی، اتنا تو آپ یہ سمجھ لیں کہ میں کون سے الفاظ یوز کر رہا ہوں، آپ وہی یوز کیجئے سوال کرنے میں. شما کجا زندگی میکنی؟ در من بنارس زندگی میکنیم. نہیں آقا آقا نہیں سے بن رہا پوچھیں، ہے. آپ کو بنایا آقا کہہ رہے ہم سے نہیں پوچھیں دیکھیں شما کیا کیا کجا رہی زندگی میکنید؟ در من بنارس من در بنارس من در بنارس زندگی میکنم. آپ پوچھئے شما کجا ارے آقا زندگی میکنی؟ شما زندگی ای کجا ہے زندگی اللہ کے واسطے میکنیم. شما کجا زندگی میکنی؟ شما کجا زندگی پریکٹس میکنید؟ زندگی نہیں کی ہے میکنیم. آپ نے، پریکٹس نہیں کی ہے، پریکٹس نہیں آقا کی ہے آپ نے. جی آقا زبان پہ نہیں چڑھ رہا تھا آقا کتنی زبان بار پہ نہیں چڑھنے جیسی کوئی بات نہیں. کجا کو اتنا سخت ورڈ تو ہے نہیں کہ جو کجا کی پریکٹس نہ ہو سکے. شما کجا زندگی میکنی؟ من در گجرات زندگی میکنم. شما چه بھلے داری؟ آقا من مازک دارم. آپ پوچھئے شما چه داری؟ من هم ماشیک دارم. ماشیک برای چیست؟ مازک برای نوشتن است. اب آپ پوچھئے برای چیست؟ میداد برای چیست؟ مداد هم برای نوشتن است. چه چیزی برای خوردن است؟ انار برای خوردن است. چه چیزی برای نوشتن است؟ ماشیک برای نوشتن است. ماشیک برای نوشتن است. چه چیزی روی میز است؟ کتاب روی میز است. چه چیزی زیر میز است. میز است. کف در زیر میز است. کف زیر میز است. چه چیزی در یخچال است؟ لیوان در یخچال است. گلاس فریج میں مت رکھ کے بھیڑ مت کیا کیجئے. پھل رکھیے، سبزی رکھیے. بولے میوه در یخچال است. میوه در یخچال است. انار مال کیست؟ آقا پھر سے پوچھے. انار مال کیست؟ انار مال من است. اب آپ پوچھیں مالک کیست سے؟ کتاب مال کیست؟ کتاب مال من است. چه چیزی بله بفرمایید چه جی چیزی مال شماست؟ چه چیزی مال شده؟ بگی خودکار مال من است. انار مال من است. خود ماجیک کار مال من است. انار مال من است. چه چیزی معذرت آقا آج انا فاطمه سلام شما کو آج نہیں ہے، ایک ہفتہ ہو گیا ہے، 5واں دن ہے معذرت تقریباً. آقا بله. انا فاطمه سلام شما خوب هستی؟ وعلیکم السلام آقا. بله من خوب هستم. شما خوب هستی؟ من هم خوب هستم ممنون. خانواده شما خوب هستن؟ بله خانواده من خوب هستند. خانواده شما خانواده شما خوب هستند آقا؟ بله خانواده من هم خوب هستن. انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشاءاللہ وقت خوبی. شما هم انشاءاللہ وقت شما هم. انشاءاللہ شما هم ادھر ہی دیکھ لیجئے. انشاءاللہ شما هم وقت خوبی خوبی و زندگی و آرامی داشته باشید. زندگی آرامی. انشاءاللہ شما هم وقت خوبی و زندگی آرامی داشته باشید. نہیں تو اتنا ہی کہہ دیجئے شما هم چنین. تو اسم شما چیست؟ جی آقا. اسم شما چیست؟ اسم من انا فاطمه است. اسم شما چیست؟ اسم من حسین حیدر نقبی است. اسم برادر شما چیست؟ اسم برادر من محمد است. اسم برادر شما چیست؟ اسم برادر من هادی است.
Pidare Shuma Chekare, Baradari Shuma Chekare. برادر من فارمندر Wa puçhiye Baradari Shuma برادر شما چیست؟ Chekare ast. Baradari Shuma Chekare, Baradari man Danish Amuz ast. این چیست؟ این ماضی است. دبا puçhiye. آن چیز. آن چیز آن خودکار است. ماجید برای چیز؟ ماضی برای نوشتن است. وا puçhiye. کوئی بھی خودکار برای چیز؟ صندلی برای چیز؟ صندلی برای نشستن است. چه چیزی برای خوردن است؟ انار برای خوردن است. اب چھ چیزیں سے آپ سوال کیجیے، مجھے بار بار کیوں پیدا پڑ رہا ہے؟ چھ چیزیں، جب میں جس چیز سے سوال کروں، ان چیز سے سوال کروں تو جواب دینے کے بعد آپ بھی ان چیز سے سوال کیجیے. میں برائے چیز سے سوال کروں تو اس کا جواب دے کے آپ بھی برائے چیز سے سوال کیجیے. میں مالک چیز سے سوال کروں تو آپ بھی جواب دینے کے بعد مالک چیز سے ہی واپس سوال کیجیے. میں چھ چیزی سے سوال کروں تو اس کا جواب دے کے آپ چھ چیزی سے ہی مجھ سے سوال کیجیے. جس چیز سے میں، جس کوشچن ورڈ سے میں سوال کروں اسی سے کیجیے. آپ خاموش ہو جاتے ہیں. بھلے چھ چیزی برائے خوردن است. انار برای خوردن است. بات کیجیے چھ چیزی سے. چه چیزی برای خوردن است؟ تو اب یہ چینج کر سکتے ہیں آپ، چھ چیز ہی رہنا چاہیے. ضروری نہیں کہ خوردن والے پوچھیں. چھ چیز ہی برائے نشستن است. صندلی برائے نشستن است. آیا خودکار برائے خوردن است. نه خودکار برای نوشتن است. اب آپ آیا سے سوال کیجیے. آیا انار برای نشستن است. نه انار برای خوردن است. شما چه آیا داری؟ انار مال شما است؟ بله انار مال من است. خب انار کجاست؟ انار کجا؟ انار در یخچال است. انار در انار در یخچال است. انار در یخچال است. چه چیزی روی انار میز در است؟ خواب چه است. چیزی روی میز است؟ صندلی روی میز است. صندلی روی میز است. کس شرارت میں آپ نے واجب روی کرسی میز کو، است. کس شرارت کتاب میں روی آپ میز. نے، کس ہنسی مذاق میں آ کے آپ نے کرسی کو اس کے اوپر رکھا؟ اگر یہ رکھ نہیں سکتے کیا؟ رکھ سکتے محفل ہیں پڑھنے کے لیے رکھی ہیں. بھلے متوجہ تھی. بھلے ابھی اور کون بات کر رہا تھا؟ ابھی بتائیے. فاطمہ راجا نے کون کر رہا تھا ابھی؟ کون زور زور سے بول رہا تھا بات کرنے کو؟ مجھ سے کیجیے پہلے. کیا تھا؟ سلام. وعلیکم السلام. اس میں شما چیز آقا میرا بھی ایک سوال ہے. فرمائیے. جی فرمائیے. بتائیے کیا سوال ہے. کہہ کے خاموش تو نہ ہوا کیجیے، ریکارڈنگ چل رہی ہے، دیر ہو جاتی جی ہے. نیٹ ورک ایشو ہو رہا ہے اسی لیے دیر ہو رہی ہے آقا. جی فرمائیے. میں یہ کہہ رہی تھی ابھی اسٹوریج پرابلم کی وجہ سے میں مباحثہ کسی کے ساتھ نہیں کر رہی ہوں، لیکن مجھے یہ آپ کا درس سمجھ میں آ رہا ہے چونکہ تھوڑا بہت میں پہلے سے بھی پڑھی ہوں، سمجھ میں آنا تو ایک اس الگ لیے میں اس بات سے ہے، زبان استفادہ پہ کر آنا رہی ہوں. ایک الگ بات ہے. سمجھ میں آنا بہت سی باتیں آ جاتی ہیں لیکن بول نہیں پاتے. بولنے کے لیے پریکٹس چاہیے. نہیں آقا بولتے بھی ہیں، آپ کوشچن ہی نہیں کرتے ہم سے، ہم اپنے سے بول رہے ہیں پھر بھی ان تو لوگوں کے بولیے. بیچ پھر میں. میں کہتا ہوں آپ بولیے. سلام. سلام آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ بله من خوب هستم. شما؟ شما خوب هستی؟ بولی پورا. بله بله شما خوب هستی؟ منم خوب هستم ممنون. اسم شما چیست؟ خانواده شما؟ اسم من ایترت فاطمه است. اسم شما چیست؟ اسم من حسین حیدر نقدی است. شما اهل کجا هستی؟ من اهل هند است. شما اهل کجا است؟ من اهل هند است. من اهل هند است. منم اهل هند است. آست کیوں؟ هستم. آست تو تھرڈ پرسن کے لیے آتا ہے. ہستم. من اهل هند هستم. من کے بارے میں بتانی ہے. بله میں نے بتایا ہے منم آپ اهل کو. هند هستم. بله من اهل هند هستم. شما کجا زندگی میکنی؟ من در جانپور زندگی میکنم. شما اهل کجا هستی؟ من اهل امروهه هستم. خب اسم در برادر کجا شما زندگی چی؟ میکنی؟ من در گجرات زندگی میکنم. شما بفرمایید شما چه کاره هستی؟ من طالبه هستم. شما چه کاری هستی؟ من معلم هستم. طلبه چه دارد؟ طلبه چه دارد؟ طالب علم دارد. طلبه چه دارد؟ طلبه کتاب دارد. طالب کتاب دارد، طلبه ماجد کتاب دارد، مداد بله. دارد. آیا طلبه شما چه چیزی دارید؟ بله من ماجد دارم. آیا طلبه ماجد دارد؟ بله.
पूरा जवाब दीजिए भले क्या भले तलबे माजिक दारद शुमा चे दारी من مداد دارم अब आप شما पूछिए। چه داری؟ من خودکار دارم خودکار کجاست خودکار کجاست روی میز است. خودکار روی میز است بله آیا مداد در کیف است بله. ایک تو آپ آدھا ادھورا جواب دے رہی ہیں وہ خالی سوال جو وہ نہیں ہے یہ نارمل زندگی نہیں ہے جو اتنے پہ کافی ہو جائے گا ہم زبان سیکھ رہے ہیں تو پورا جواب دیجئے خالی بھلے اللہ کہہ کے نہ چھوڑیے پورا جواب دیجئے بھلے مداد در کی پاس پورا جواب اسپیکنگ سیکھ رہے ہیں ہم اور کون بولنا چاہ رہا تھا جلدی بولے پھر آگے بڑھتے ہیں سلام وعلیکم السلام ورحمۃ اللہ ٹھیک بات ہے خوب سے شما بله من خوبم شما خوبی؟ من هم خوب هستم ممنون اسم شما کیست اسم من تطهیر فاطمه است اسم شما چیه؟ اسم من حسین حیدر نفردی است شما اهل کجا هستی من اهل امروها هستم من اهل امروه هستم من اهل امروها هستم شما اهل کجا هستی؟ من هم اهل امروه هستم شما کجا زندگی میکنید من در دهلی زندگی میکنم अब आप देखिए شما کجا شما کجا هستی؟ کجا زندگی میکنید شما کجا زندگی میکنی؟ من در گجرات زندگی میکنم اسم برادر شما چیست اسم برادر من محمد عسکری است اسم برادر شما چیه؟ اسم برادر من حسین محمد است بله پدر شما چه کاری است پدر من کارمند است پدر شما چه کاری است؟ پدرم هم کارمند است شما چه داری من مداد و پرتقال دارم با چی شما چه داری؟ من ماشیک دارم ماشیک برای چیست مشرق برای نوشتن است چی برای چیز پرتقال برای چیست؟ پرتقال برای خوردن است چه چیزی برای نشستن است مایک برای ماشیک برای نوشتن است چه چیزی برای نشستن است چه چیزی برای نشستن است صندلی برای نشستن چه چیزی برای خوردن است؟ انار برای خوردن است انار کجاست انار کجاست انار در اتاق است در یخچال است انار در یخچال خراب ہو جائے گا کمرے میں رکھا ہوا انار کمرے میں رکھا ہوا خراب ہو جائے گا انار در یخچال چه چیزی روی میز است کتاب روی میز است بله ماجیک مال کیست مایک مال من است قرآن مال کیست قرآن مال من است قرآن برای خواندن است نه بله قرآن برای خواندن است کبھی آپ سوچیں کہ لڑکی کو رخصت کرنے کے لیے ہیں قرآن پڑھنے کے لیے نہیں ہے بله قرآن برای خواندن است قرآن برای قرآن برای خواندن است چه چیزی برای نوشیدن است نوشتن چه چیزی برای نوشتن است چه چیزی برای نوشتن است ماشیک برای نوشتن است ماشیک برای نوشتن است سمجھ میں آیا آپ لوگوں کو بله آقا جی آئیے آج یہاں تک آپ لوگوں نے سیکھا اب ایک دفعہ میں نے سب کی ایک ساتھ پریکٹس کرائی پھر دو چار کی الگ الگ طرف سے بات کی اب پھر سے سب سے ایک ساتھ بات کرتے ہیں سلام خوب هستید همه شما دوستان و عزیزان من هم خوب هستم ممنون من آماده همه شما دوستان خوب هستم بله خانواده من هم خوب هستم عصر همه شما دوستان بخیر عصر شما هم شما هم بخیر انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید زندگی رامی داشته باشید کون ہے جو میرے ساتھ بول رہا ہے یہ انشاءاللہ کون ہے میرے ساتھ بولا جس نے مجھ سے پہلے ریکارڈنگ میں آپ کو پریشانی ہوگی سن کے دیکھ لا اگر آپ لوگ میرے ساتھ مجھ سے پہلے بولیں گے تو ریکارڈنگ میں آپ کسی کو کچھ نہیں سمجھ پائیں گے کم سے کم مجھے تو الگ بولنے دیجیے انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید
شما اہل کجا ہستی من اهل امروه هستم. شما کجا زندگی میکنی؟ شما کجا زندگی میکنی؟ من در گجرات زندگی میکنم. شما چه داری؟ من ماجیک دارم. بله اسم برادر شما چیست؟ اسم برادر من هادی است. شما چه کاری هستی؟ من معلم هستم. معلم چه دارد؟ ماجی کجاست؟ ماجی روی میز است. چه چیزی در یخچال است؟ انار میوه در یخچال است. بله انار برای چیست؟ برای چیست؟ سیب برای خوردن است. بله چه چیزی برای نشستن است؟ کتاب برای خواندن است. بله شما بفرمایید کتاب کجاست؟ کتاب سمجھ میں آیا آپ سب کے یا نہیں؟ آقا آج آپ کی طبیعت ٹھیک نہیں ہے، آپ رہنے دیں، طبیعت ٹھیک نہیں ہے آپ کی. چیک اسی مداد دارا میں پیدارمان کتاب دارا چیک اسی ماجی دارا کتاب چیک اسی ماجی دارا شما ماجیک داری چیک اسی دانی جواز بلے چیک اسی دانی جواز سمجھ میں دیکھیے یہ چیزیں لکھتے رہیے گا، ایک پرچے پہ لکھتے رہیے گا یہ چیزیں، آپس میں پریکٹس کریں. اگر 4-5 دن میں بھی اگر آپ میں سے کوئی ایسا ہے جو ان کے جواب نہیں دے پا رہا یا بول نہیں پا رہا تو بہت غلط بات ہے. اور میں بار بار سمجھا رہا ہوں کہ جب میں ان میں سے جس کے ذریعے سے سوال کروں، یہ سب کوسچن ورڈ ہے نا، ان میں سے جس کے ذریعے سے میں سوال کروں آپ جواب دینے کے بعد واپس اسی کے ذریعے سے پتہ لگا میں پوچھ رہا ہوں آن چیز، آپ نے جواب دیا آن کتاب، آپ پوچھ رہے ہیں شما سے کارے ہستی. آپ یہ مت پوچھیے آپ میں نے آن چیز سے پوچھا، آن چیز سے ہی پوچھیے. میں نے برائے چیز سے پوچھو تو برائے چیز سے اب بھی آپ سوال کیجیے پلٹ کے، تبھی تو گفتگو کرنی آئے گی. جی تبھی تو گفتگو کرنی آئے گی، ٹھیک ہے نہیں؟ میں نے کہا چھ کسی دانی جواز مطلب برادر مان دانی جواز. دیکھیے اب آپ دیکھیے برادر مان کیا برادر مان دیکھ رہے ہیں نا آپ سب لوگ ادھر؟ جی سر بھلے آگا سب لوگ ذرا توجہ سے دیکھیے گا، مان یہ یاد ہے نا، بھول گئے مان ماں شما
اس پہ آپ لگا سکتے ہیں کتاب من کتاب تو کتاب او، برادر من برادر تو برادر او، ہے نہیں؟ بلے آقا اس میں من اس میں تو اس میں او، مداد من مداد تو مداد تو، خواہر من خواہر تو خواہر او، یہ سب یہاں لگتے جائیں گے، ادھر اضافت ہو جائے. ایسا مت کریے گا من خواہر من خواہر خواہر من خواہر من، ٹھیک ہے؟ انہیں کہتے ہیں ضمیریں، انہیں کہتے ہیں ضمیریں بلے آقا گسستے، ضمیریں گسستے کیا کہتے ہیں انہیں؟ ضمیریں گسستے یعنی منفصل، ضمیر منفصل کہتے ہیں اسے، کیا کہتے ہیں؟ ضمیر ضمیر منفصل. منفصل. ضمیر گلدستے. ضمیر متصل بھی آتی ہے، ضمیر متصل پیوستے، متصل ضمیر پیوستے، ضمیر پیوستے پیوستے نہیں ملی ہوئی، متصل ضمیر متصل. من کی جو ضمیر متصل ہے یہ منفصل ہے، اس کی ضمیر متصل آتی ہے میم، تو کی تے، او کی شین، ماں کی مان تان شان، شان مان تان شان. ضمیر جو گسستے ہیں، پہلی بات تو ضمیر اسی کے بدلے آتی ہے، شارٹ کرنے کے لیے آتی ہے برادر من، اور متصل منفصل کو متصل میں بدلتے ہیں تاکہ اور شارٹ ہو جائے. برادر من زیادہ سخت پڑ رہا ہے، برادرم برادر یہ زیادہ آسان لگ رہا ہے، برادرم. معنی معنی میں کوئی تبدیلی نہیں، جو معنی برادر من کے ہیں وہی برادرم کے ہیں، جو برادر تو کے ہیں وہی برادرت کے ہیں. صحیح ہے؟ تو بلے آقا اب آپ کو اگر میں آپ سے کہوں چھ کسی دانش ہوا تو آپ کو ضروری نہیں کہ ایک ہے برادر من دانش ہوا، آپ یہ برادرم دانش ہوا. میں کہوں برادر چکسی معلمات برادر تو معلمات، تو برادر تو نہ کہنے کے آپ برادرت بھی کہہ سکتے ہیں، معنی ایک ہے، بس یہ شارٹ ہے اس سے تھوڑا سا. اب آپ کہیں گے یہ تو میم علی دو ہی حرف ہیں، یہ تو میم علی نون تین حرف ہیں، تو یہ زیادہ بڑا لگ رہا ہے کہ نہیں؟ آسانی یہ مل کے استعمال ہوتی ہیں اور یہ الگ استعمال ہوتی ہے. دیکھیے برادر من الگ ہے نہیں ہے، لیکن برادرم میں میم ملا ہوا ہے، برادرم، ٹھیک ہے نہیں؟ برادرت، بلے آقا برادرش، برادر مان، برادر کان، برادر شان، ٹھیک ہے نہیں؟ اب یہ برادر مان برادر تو برادر تو برادر ماں برادر شما برادر آن، پدر مان پدر تو پدر او پدر ماں پدر شما. بولیے برادر مان. برادر من آپ چاہے برادر من کہہ لیجیے چاہے کہہ لیجیے برادرم، برادرم برادرم آپ چاہے کہہ لیجیے برادر تو چاہے کہہ لیجیے برادر. چیک برادرم برادرم چکاریا، تو آپ برادرم چکاریا تو آپ کے برادرم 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 برادر معلم. ہاں جب میں کہہ رہا ہوں برادرم چکاریا میرا بھائی کیا ہے، تو آپ میرا مطلب ہے برادرت آپ کا بھائی، برادرت دانش ہوا. برادر کو چکاریا تو آپ کے برادرش برادرش دانش ہوا. دانشور. برادر خان یعنی آپ سب کا بھائی، برادر خان چکاریا برادر ماں دانش ہوا. برادر شان چکاریا یعنی برادر کارمند برادر شان ان کا کارمند. سمجھ میں آیا؟ یہ جو مرتو معصومہ آنا ہے انہیں کہتے ہیں ضمیر گسستے یعنی ضمیر منفصل، یعنی جو کسی بھی اسم سے الگ یوز ہوتی ہے، جڑ کے یوز نہیں ہوتی. برادر من جڑی ہوئی دکھ رہی ہے لیکن لفظ سے جڑی ہوئی نہیں ہے، جیسے برادرم سے بالکل جڑا ہوا ہے جی. یہ ضمیر پیوستے کہلاتی ہے متصل. معنی میں یہاں میں کوئی فرق نہیں ہے، معنی میں کوئی فرق نہیں، صرف آسانی کا فرق ہے. برادر تو برادرت برادر تو سے زیادہ آسان ہے کہنا،
बरादरश बरादर को से ज्यादा आसान है कहना बरादरश, बरादरम, बरादरच, बरादर मान, बरादर तान, बरादर शान। ठीक है नहीं? समझ में आया सबको? समझ में आया? तो ये इसकी प्रैक्टिस करना। अब आप, मैं कहूँ कि इसमें बरादर शुमा चीज, मैं ये भी कह सकता हूँ, एक ही बात है, मैं कह सकता हूँ इसमें बरादरत चीज, बाकी इसमें बरादरम अहमद, बरादर तान, मैं ये भी कह सकता हूँ बरादर तान चिकारिया, मैं ये भी कह सकता हूँ बरादर शुमा चिकारिया। तो आप मैं कहूँ बरादर तान चिकारिया तो कहेंगे बरादर मान दानी जुअस। समझ में आया? ये बरादर मान, उसके साथ में क्या लगाएंगे? यामीन लगाएंगे? कहाँ पे? हस्तीन बोलेंगे? नहीं, क्यों बोलेंगे हस्तीन? बरादर थर्ड पर्सन है, ये सब बरादर थर्ड पर्सन है। आपको जुमले में देखना ही है कि जुमले में आप किसके बारे में बता रही हैं। आप मन के बारे में बता रही हैं तो मीम लगाइए, लेकिन बरादर मन आप तो नहीं है, बरादर मन मैं तो नहीं हूँ। तो बरादर तो थर्ड पर्सन है, चाहे जिसके साथ यूज हो जाए, बरादर बरादर तो थर्ड पर्सन है, वो यहाँ आएगा। अगर जब मतलब जमा में लगाएंगे तो उसमें जैसे हस्तंद ये सब नहीं करेंगे ना? तो बरादर तान, तुम ही तो जमा हो, भाई तो सिंगल है, तो बरादरान तान कहता होगा जमा, बरादर सिंगल है ना, बरादरान छोड़िए, जमा छोड़िए, बरादर। जी जी। तो आपका भाई, तो आप चाहे कितने हो, भाई तो सिंगल ही है। जी आगा। तो फिर सिंगल बताइए, बरादरम आप गाड़ी से हम उधर, लेकिन मैं अगर बरादरान तान, आप सबके भाई तो एक ही भाई मसलन, तब आप कहिएगा बरादरान मान दानी को हस्तंद, क्योंकि वहां जमा है बरादर। आपको जुमले में देखना यह है कि जुमले में पूछा है बताया किसके बारे में जा रहा है, जिसके बारे में पूछा या बताया जा रहा है जमीन उसके हिसाब से लगेगी, फेल के आखिर में, फेल के आखिर में जमीन उसी के हिसाब से लगेगी। अभी जैसे किसी ने गड़बड़ की थी, क्या गड़बड़ की थी? बरादरम दानिशु हस्तम ऐसे कुछ कहा था, तो उन्होंने मन देख के बरादर मन को देख के हस्तम लगा दिया मसलन। नहीं, अगर आप अपना बताएंगे मन दानिशु हस्तम तो मीम लगाइए, लेकिन बरादर मन दानिशु हस्तम नहीं हस्त, क्योंकि वो थर्ड पर्सन, अभी आप मन के बारे में नहीं बता रही, अभी बरादर मन के बरादर थर्ड पर्सन। जी जी आगा। समझ में आया? बस एक पेज सीख लेते हैं नया जी, सीखते हैं उसके बाद बात करते हैं। लेफ्ट खानदान क्या? जी आगा। खानदान यानी पढ़ना, खानदान यानी पढ़ना। पढ़ना। खानदान, खानदान जिसका मुराद अखबारी आता है मीम खानम, क्या? देखिए मन के बारे में अगर बताएंगे तो फेल है ये मीम खानम। देखिए मीम लगा नहीं लगा? मन के बारे में, मन किताब लिखाना, तो किसके बारे में बता रहे हैं, किताब कौन पढ़ रहा है? मैं, तो फेल के आखिर में मीम लगा। लेकिन अगर मैं ये कहूँ बरादर मन किताब, तो मैं क्या कहूंगा? मीम, तब भी मीम लगाऊंगा मैं, मीम खाना, मीम खाना, मीम खानी, मीम खाना, मीम खाना, मीम पानी, मीम पानी, मीम आनंद। समझ पा रहा है नहीं? मैंने याद है, भूले तो नहीं है ना आपको कि जब भी मन के बारे में बताएंगे तो फिर दुनिया में करोड़ों बदल सकते हैं, काम मुख्तलिफ हो सकते हैं, लेकिन काम को अंजाम देने वाले तो तीन तरह के रहेंगे, फर्स्ट पर्सन, सेकंड पर्सन, थर्ड पर्सन, या मैं या तू या वो। और ये भी या जमा होगा, मुफरद होगा, या जमा एक होगा काम को करने वाला है, एक से ज्यादा। ठीक है? मन के बारे में अगर बताएंगे तो मैंने बताया था फेल के आखिर में मीम लगेगा। मन के बारे में पूछेंगे या बताएंगे, फेल के आखिर में, यहाँ पे खानदान पढ़ना भी फेल है, काम है, उसके आखिर में मीम लगाया। देखिए तू के साथ या लगती है, देखिए फेल के आखिर में या लगी हुई है, ऊ के साथ दाल लगता है, लग रहा है दाल फेल के आखिर में। माँ के बारे में अगर पूछेंगे या बताएंगे तो फेल के आखिर में ये मीम लगता है, लग रहा है फेल के आखिर में ये मीम। शुमा के बारे में पूछेंगे या बताएंगे तो फेल के आखिर में ये दाल लगता है, लग रहा है। के बारे में पूछेंगे या बताएंगे तो नून दाल लगता है, लग रहा है।
दुनिया में फेल बदल सकते हैं, मन दारम तू दारी तू दारत, मन अस्तम तू हस्ती वो अस्त जी, मन में खाना मन तू में खानी वो में खाना, मन में फुरम तू में, काम बदल सकते हैं लेकिन काम को अंजाम देने वाले तो यही रहेंगे ना। ये मीम बताएगा फेल के आखिर में, मीम बताएगा कि किसने पढ़ा, मैंने पढ़ा। इस मीम से पता लगेगा, इसलिए इसको कहते हैं निशाने फाइल, फाइल की सब्जेक्ट की अलामत। ये बताएगा कि काम किसने अंजाम दिया, ये पढ़ने का काम किसने अंजाम दिया। इसके आखिर में मीम बताएगा कि मैंने, इसके आखिर में या बताएगा कि तूने, इसके आखिर में दाल बताएगा कि उसने, ये मीम बताएगा इसके आखिर में कि हमने, तुमने, उन्होंने। समझ में आया नहीं? जितनी भी पढ़ने वाली चीजें हैं आप यहाँ लगा सकते हैं। मन किताब में खाना, मन कुरान में खाना, मन रोजनामे में खाना, मन में फरमाइश, जितनी भी पढ़ने वाली चीजें हैं आप यहाँ लगा सकते हैं। समझ में आया? लेकिन अगर यहाँ पर मैं ये ना कह के यहाँ पे बराबर लगा दूं, बराबर मान, बराबर मान किताब क्यों? क्योंकि यहाँ मन के बारे में नहीं बता रहे, बरादर मन, और बरादर मन थर्ड पर्सन सिंगल जी, बरादर में खाना, बरादर शुमा। तो अब शुमा देख के ये दाल मत लगा दीजिएगा, एकदम देखिएगा कि शुमा के बारे में पूछ रहे हैं या बरादर शुमा के बारे में। तो बरादर शुमा के बारे में बरादर थर्ड पर्सन, बरादर शुमा छे मिफानात, बरादर शुमा छे मिफानात। समझ में आया आप लोगों को? नहीं? अब कल मैं आपसे प्रैक्टिस कराऊंगा। कैसे प्रैक्टिस होगी? गले चे कसी 10 मिफानात, चे कसी कुरान मिफानात, मन चे मिफानम, शुमा चे मिफानी, ऊचे मिफानात। भले चे कसी कुरान मिफानात, चे कसी दर्स मिफानात, चे कसी रोजनामे मिफानात, शुमा चे मिफानी, आना चे मिफानात। तो चे के जरिए भी सवाल होगा, चे कसी के जरिए से भी सवाल होगा। समझ में आया? समझ में आया? ऐसे चे कसी नमाज मिफाना या चे कसी कुरान मिफाना, चे कसी कुरान मिफाना और शुमा चे मिफानी, शुमा चे भी। देखिए मैं यहाँ शुमा के बारे में पूछ रहा हूँ ना, तो फेल के आखिर में मैंने ये दाल लगा दिया। और अगर मैं यहाँ पे कहता बरादर शुमा चे भी, फिर नहीं लगाता ये दाल, फिर दाल लगाता बरादर शुमा चे भी खाना, क्योंकि फिर यहाँ पे मैं तुम्हारे नहीं तुम्हारे भाई के बारे में पूछ रहा था। सही है? देखे समझ में आया होगा। और देखिए मैंने आपसे पहले कहा था शुरू के 15-20 दिन बहुत अहम है। अल्लाह के वास्ते आप बिल्कुल हल्के में ना लें, जितना हो सके। आप अगर इतने माइंडेड है कि 10 मिनट में आपका काम चल जाता है मुबाहिसा मुताला करके, फिर भी आप 20 मिनट लेके कीजिए। अगर आधे घंटे में आपकी तैयारी होती है तो आप 1 घंटा लीजिए। दिन की तो बात है, उसके बाद सब आसान लगता है, उसके बाद सब जबान पे आ जाता है। फिर तो देखिए बताइए, मैंने इतने दिन पहले आई चीज, आन चीज, बराई चीज, मालिक की चे कसी कब से सिखा रहा हूँ। अब चे कसी से अच्छे से कितने सवाल जी? ठीक है, तो आज हमने नई बातें 2 पढ़ी। एक नया फेल पढ़ना, खानदानी पढ़ना, खानदानी पढ़ना। मैं पढ़ता हूँ या मैं पढ़ूंगा, इसे मुजारे कहते हैं। फेल को मुजारे इख्बारी कहते हैं, यानी इसमें मौजूदा या आइंदा दोनों ज़माने पाए जाते हैं। मन मिखाना मैं पढ़ता हूँ या पढ़ूंगा। शुमाचे मिखानिया क्या पढ़ती है? मन किताब मिखाना। फर्दा मिखानी कल क्या पढ़ेगी? पर्दा नमाज मिखाना, कल तो नमाज पढ़ूंगी। तो प्रेजेंट माना भी देता है, फ्यूचर माना भी देता है। ठीक है, तो हमने एक नया फेल पढ़ा और एक हमने बोलिए ज़मीरे मुत्तसिल और मुनफसिल पढ़ी। मुनफसिल तो अपने दिन से पढ़ते आ रहे हैं। मनकू माशुबा आना, बरादर मन, बरादर मैं इनको पूछ रहा हूँ आपसे, इसमें बरादर शुमा थी, इसमें बरादर शुमा। तो अब मैं आपसे कहूँगा इसमें बरादर तानी चीज।
انشاءاللہ دوستان موفق و معید باشید. ارشی زهرا شما هستی؟ سلام، خوب هستی شما؟ سلام آقا، ولی من خوب هستم. خوب هستی؟ منم خوب هستم، ممنون. خانواده شما خوب هستن؟ ولی خانواده من خوب هستن. خانواده شما خوب هستن؟ بله آن هم خوب هستن. اسم شما چیست؟ اسم من ارشی زهرا است. اسم شما چیست؟ اسم من حسین حیدر نقوی است. اسم برادر شما چیست؟ اسم برادر من ارشد عباس است. اسم برادر شما چیست؟ اسم برادر من هادی است. اسم پدرتان چیست؟ جی آقا؟ اسم پدرتان چیست؟ نیٹ ورک شور است. اسم پدرتان، اسم پدرتان چیست؟ دیکھیے اسم پدرم، اسم پدرم، پدرتان اسم پدرم، بولیے اسم پدرم مثلا حسین عادی. پدرم. بله جی. شما چه کاری هستی؟ من طلبه هستم. شما چه کاری هستی؟ من معلم هستم. برادر شما چه کاری است؟ برادر من راننده است. برادر شما چه کاری است؟ برادرم دانشجو است. شما چه داری؟ من خودکار دارم. شما چه داری؟ من مداد دارم. خودکار برای چیست؟ خودکار برای نوشتن است. مداد برای چیست؟ مداد هم برای نوشتن است. چه چیزی برای نشستن است؟ صندلی برای نشستن است. چه چیزی برای خواندن است؟ کتاب برای خواندن است. بله کتاب برای چیست؟ کتاب برای خواندن است. پرتقال برای چیست؟ پرتقال برای خوردن است. بله کتاب مال کیست؟ کتاب مال من است. شما صندلی مال اهل کجا هستی؟ جی من شما اهل اهل اتر پردیش هستم. شما اهل کجا هستی؟ من اهل امروه هستم. شما کجا زندگی میکنی؟ من در سرسی زندگی میکنم. شما کجا زندگی میکنی؟ من الان در گجرات زندگی میکنم. شما الان کجا هستی؟ جی بله من کیا شما بولا الان تھا؟ کجا هستی؟ شما انار کجا کجا هستی؟ هستی؟ من در کلاس انار هستم. در یخچال است. انار نہیں الان یعنی آپ شما الان کجا هستی؟ اچھا کہاں ہے؟ من الان در کلاس هستم. من کلاس هستم. جی آقا کو تھوڑا نیٹ ورک ایشو ہو رہا ہے سفر میں نا اسی لیے. انشاءاللہ پڑھ دیں انشاءاللہ. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین. اللہم خدا حافظ دوستان. خدا حافظ سر. فی امان اللہ.